دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى خىتاي دىكتاتورى شى جىنپىڭنىڭ ياۋروپا زىيارىتىگە قارشى بايانات ئېلان قىلىپ، خىتاينىڭ شەرقىي تۈركىستاندا ئىجرا قىلىنىۋاتقان ئىنسانىيەتكە قارشى جىنايەتلىرىنىڭ سەل قارىلىۋاتقانلىقىنى تەكىتلىدى. 6 كۈنلۈك ياۋروپا زىيارىتىدە بولۇۋاتقان شى جىنپىڭ بۇلتۇر رۇسىيە زىيارىتىدىن باشقا، 2019-يىلدىن بۇيان تۇنجى قېتىم ياۋروپاغا زىيارەتكە كەلگەن. دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى رەئىسى دولقۇن ئەيسا مۇنداق دېدى: فرانسىيە خىتاي ھاكىمىيىتىنىڭ شەرقىي تۈركىستان، تىبەت ۋە خوڭكوڭدا، شۇنداقلا پۈتۈن ياۋروپادا قىلغان كىشىلىك ھوقۇق دەپسەندىچىلىكى ۋە خىتاينىڭ دۆلەت ھالقىغان بېسىمىنى كۈنسېرى ئوتتۇرىغا قويۇشى كېرەك. ئۇ يەنە مۇنداق دېدى: فرانسىيە پىرېزىدېنتى ئېممانۇئېل ماكرون ئۇيغۇر ئىرقىي قىرغىنچىلىقىنى ئوچۇق-ئاشكارا كۈن تەرتىپكە كەلتۈرۈشى كېرەك. چۈنكى فرانسىيە پارلامېنتى خىتاينىڭ ئۇيغۇرلارنى باستۇرۇشىنى ئىرقىي قىرغىنچىلىق دەپ قوبۇل قىلغان، دېدى. دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى ۋە ئۇيغۇر كىشىلىك ھوقۇق قۇرۇلۇشىدىن تەشكىللەنگەن تۆت كىشىلىك ھەيئەت يېقىندا مالايسىياغا بېرىپ، ئىسلامىي تەشكىلاتلار ۋە كىشىلىك ھوقۇق تەشكىلاتلىرى بىلەن ئۇچرىشىش پائالىيەتلىرىدە بولغان. پائالىيەتتىن كېيىن مالايسىيادىكى ئىسلامىي تەشكىلاتلار ئورتاق بايانات ئېلان قىلىپ، ئۇيغۇر مەسىلىسىنى ئۇنتۇپ قالمىغانلىقىنى ۋە ئۇنى ئۆزلىرىنىڭ كۈن تەرتىپتە تۇتۇپ تۇرىدىغانلىقىنى ئالاھىدە جاكارلىغان. ئۇيغۇر كىشىلىك ھوقۇق قۇرۇلۇشىنىڭ ئىجرائىيە رەئىسى ئۆمەر قانات ئەپەندى مۇنداق دېدى: مالايسىيادىكى ئەڭ چوڭ غەلىبە شۇ بولدىكى، 30-ئاپرېل كۈنى مالايسىيادىكى ئىسلامىي تەشكىلاتلار ئورتاق بايانات ئېلان قىلىپ، ئۇيغۇر ئىرقىي قىرغىنچىلىقىنى توختىتىش ئۈچۈن داۋاملىق تىرىشىدىغانلىقىنى، پەلەستىن مەسىلىسى بىلەن بولۇپ كېتىپ، ئۇيغۇر مەسىلىسىنى ئۇنتۇپ قالمىغانلىقىنى، ئۇيغۇر مەسىلىسىدىمۇ پەلەستىن مەسىلىسىگە ئوخشاش ئۆزلىرىنىڭ كۈن تەرتىپىدە تۇتۇپ تۇرىدىغانلىقىنى جاكارلىدى. بۇ مالايسىيادىكى پائالىيەتلىرىمىزنى توسۇشقا تىرىشىۋاتقان خىتايغا بېرىلگەن ئەڭ ياخشى جاۋاب بولدى. ئامېرىكا ئۆزەك ئېكسپورتى ئۈچۈن خىتاي تېخنىكا شىركىتى خۇاۋېيغا بېرىلگەن بىر قىسىم ئىجازەتنامىلەرنى ئەمەلدىن قالدۇرۇپ، تېخنىكا ساھەسىدە يېڭى دولقۇن پەيدا قىلدى. ئامېرىكا سودا مىنىستىرلىكى سەيشەنبە كۈنى خىتاي تېلېگراف ماگناتى خۇاۋېي تېخنىكا شىركىتىگە ئۆزەك ئەۋەتىشكە رۇخسەت قىلىدىغان بىر قىسىم ئىجازەتنامىنىڭ بىكار قىلىنغانلىقىنى ئېلان قىلدى. بۇ قەدەمنىڭ ئامېرىكا پىرېزىدېنتى جو بايدېن ھۆكۈمىتىنىڭ خۇاۋېينى تېخىمۇ چەكلەش ئۈچۈن پارلامېنتنىڭ بېسىمى بىلەن ئوتتۇرىغا قويۇلغانلىقى مەلۇم. جۇمھۇرىيەتچىلەر پارتىيىسىنىڭ پارلامېنت ئەزاسى ئېلسى ستېفانىك مۇنداق دېدى: بۇ ھەرىكەت ئامېرىكىنىڭ دۆلەت بىخەتەرلىكىنى كۈچەيتىدۇ، ئامېرىكىنىڭ ئەقىل-پاراسىتىنى قوغدايدۇ ۋە كوممۇنىست خىتاينىڭ تېخنىكىسىنى ئىلگىرى سۈرۈش ئىقتىدارىنى تۆۋەنلىتىدۇ. ئەنگلىيە دۆلەت مۇداپىئە مىنىستىرلىكى خىتاي خاككېرلىرىنىڭ ھۇجۇمىغا ئۇچرىغان. بۇ ھۇجۇم ئەنگلىيە مۇداپىئە مىنىستىرلىكى خادىملىرى ۋە بىر قىسىم پېشقەدەم ئەسكەرلەرنىڭ ئىسىم-فامىلىسى، مائاشى ۋە بانكا ئۇچۇرلىرىنى نىشان قىلغان. خىتاي تەرەپ ئەنگلىيە دۆلەت مۇداپىئە مىنىستىرلىكى خىزمەتچىلىرىنى ئۆز ئىچىگە ئالغان كىشىلەرگە ئىككى ياكى ئۈچ قېتىم خاككېرلىق ھۇجۇمى قىلغانلىقى بىلەن ئەيىبلەنگەن. فرانسىيەنىڭ غەززە قىرغىنچىلىقىدا ئاچقان يېڭى سېپىدە ھۇجۇملار داۋاملاشماقتا. پەلەستىن خەلقىنىڭ ئەڭ ئاخىرقى پاناھگاھى بولغان رەفاققا قارشى ھەرىكەت باشلاشنى قارار قىلغان ئىسرائىلىيە ئارمىيىسى چېگرا رايونىنى 24 سائەتتىن ئارتۇق بومباردىمان قىلدى. غەززە سەھىيە مىنىستىرلىكى ئىسرائىلىيەنىڭ يېقىنقى 24 سائەت ئىچىدە شەھەردە ئېلىپ بارغان ھۇجۇملىرىدا 54 پەلەستىنلىكنىڭ قازا قىلغانلىقىنى، 96 كىشىنىڭ يارىلانغانلىقىنى ئېلان قىلدى. رافاھنىڭ شەرقىدە ئىسرائىلىيە ئارمىيىسى بىلەن پەلەستىن گۇرۇپپىلىرى ئوتتۇرىسىدا شىددەتلىك توقۇنۇشلار داۋاملاشماقتا. پۇل پاخاللىقى يۇقىرى بولغان جەنۇبىي ئامېرىكا دۆلىتى ئارگېنتىنادا قىممىتى 11 ئامېرىكا دوللىرىغا تەڭ بولغان تۇنجى 10 مىڭ پېسو قەغەز پۇل ئىشلىتىشكە باشلىدى.